السلام علیکم غریب علی سنت کا مشور کمرو مشی بھاگیا ہی چیڑو ہدایت اندیا ما بھاگیا نی بچ بھی جوں او اللہ شور خوش کا السلام علیکم رحمتہ اللہ وبرکاتہ چیل والے ما غریب سنگ تا سریتا ما بھاگیا ہی ہیں اے ما مال ہیں ما ہڑی دے ہیں ماری ہڑی دے مال وٹھا ما کلو سنگ تا نا مریاں درکنیاں دی غریب ایڈ بھی نا کلو شو بھائی بھاگیا ہی ہیں کنے وزی گزارا کنے وزی مالا شان راہ کیا کنے یک دہمی ہے مطلع جون ہے تکا کنے اللہ شور کوش کا دو می اگے دے ہڑ دے مال ویڈیو سو ماشاء اللہ سمل دا سا پیچھے ہٹھے دے تو ہڑ دی ماشاءاللہ نی مصالحہ مگا مری ہاں دو می مگ دے نہیں ہی چھٹا ہے تا اے ہزیں دار ہے نہیں ہی ہے اسی نا انگ بیا نو دکھنا تھی کھڑ دے مردوم اے نہیں ہی ہے اے ڈھنگرا شرک ہوگا اے ڈھنگرا ما گڈ کو ہڑ دے پا گڈ سالا اے کوہاں چکا دا سو اے کھو او ڈھو اسی بس کھڑو کھیا بیا ਉਹ ਸ਼ੇਅਰ ਮੋ ਯਾਰ ਨਾ ਤੋ ਗੋਖਾ ਪੋਸਟ ਜਿਆਦਾ ਤਕੜਾ ਕੋ ਠਾਂ ਹੈ ਤੋ ਠੀਕ ਹੈ ਨਾ ਸੰਤਾਂ ਤੇ ਮਾਦੀ ਭਾਗ ਗਿਆ ਇਹ ਜੁਬਾਂ ਢੱਕਾਂ ਖਾਰਾਂ ਖਨ ਗਾਉ ਪਤਾ ਫਟਕਾ ਦੇ ਬਸਤੀ ਨੇ ਗਿੱਡਾ ਦੇ ਗੁਰੇ ਨੇ ਪਤਾ ਟੋ ਕੋਈ ਸ਼ਿੰਕੇ ਇਹ ਨਹੀਂ ਭਾਗ ਗਿਆ ਯਾਂ ਇਹ ਕਿੱਕਾਂ ਜਨ ਗਾਇਆ ਮੈਂ ਵੱਟਰਾ ਇਹ ਨਹੀਂ ਆ ਪਤਾ ਟੋ ਕੋਈ ਸ਼ਿੰਕੇ ਬੜੀ ਘਾਰਾਂ ਖਨ ਗਾਇਆ ਬੜੀ ਗਰੀਬ ਦੀ ਘਾਰਾਂ ਖਨ ਗਾਇਆ ਇਹ ਕਿੱਕੇ ਇਹ ਫੌਲ ਤੇ ਮਰਦਾ ਦੀ ਸ਼ਿੰਕੇ ਸ਼ਾ ਫਿਰ ਇਹ ਮਰਦਾ ਦੀ ਸ਼ਿੰਕੇ ਇਹ ਨਹੀਂ ਹਿੰਗੋਨ گزارا سنگتاں دوستاں کلاں سلاماں دے گوں یہ تو ہی کھو بھاگیا برے این بھاگیا یا ماشاءاللہ چلی چلا جا ہاں ہمیں کا بھاگیا یا کھلے دوستان سلام والله شر خوش خبره ها